بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش شنگ و تالان انت۔ برمش ءِ شاہی تبیں گوشداروک، شما ہر جاہ و ہر کجا ات، وش و آسودگ بات ء، زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگندات ء، دائما گل و شادان بات ء، مجتی دروت و درہبات شمئے سرا باتنت و مجتی سلامت بات ء، دائما شات و گل و گنگلاں بات ء۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ مئے پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ء۔ گوانکی موجانی سرا، گوانکی موجانی سرا مئے توارا مروچی مئے دیم پہ دیم نندوک و شیشگ ء ہما دیم جاوید صالح بلوچ انت۔ گوں ما انجینئرنگ انچارج نصرت اللہ بلوچ، ہمے دابا مزن شنگکاری ء MW 981 ء سرا بزاں میڈیم ویو 981 کلو ہرٹز ء سرا کہ مئے مزن شنگکاری ء اودا مئے توار ء سر کنائینگ ء ذمہ واری گون انت۔ مروچی مئے تکنیکی کمکار و مئے پینل آپریٹر وسیم اکرم، گوں ہمراہ مراد علی مہر ء، آصف مراد ء، کہ میر امل بلوچ ء و آئی ء ہمراہی ء، آئی ء ہمراہی ء ناماں ہم شمشتگوں، بلے ناماں یات کنیں، محمد الیاس ایں ہم گون انت گوں اودا، اودا گون انت گوں وسیم اکرم ء ہمراہی ء محمد الیاس ہم گون انت گوں، ثاقب لال ہم گون انت گوں، مشتاق حمید ہم گون انت گوں۔ اے کلانی مئے دل ء جہلانکی ء منتواراں کہ مئے توار ء دور و در شمئے گوشانی ندر کنگا انت۔ و اودا انجینئرنگ نگران ابرار حسین درازی ایں، سرجمی ء پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مروچی ستمبر ء ماہ ء 16 تاریخ، 2022 ء سال، روچ مروچی جمعۃ المبارک ئیگ انت۔ جی ہو، جمعہ ء روچ ء ہواری ء ما شمارا اسلامی ماہ ہم گوشیں گوں کہ سپر ء مروچی 19 1444 ہجری و مرچی دروگ مہ بندے، مرچی وتی جندے گوں ہمے فیصلہ بکنے کہ منا وتی جندے گوں فیصلہ ہمیش انت کہ ما دروگ نہ بندی۔ مرچی ما شمارا یک ذمہ داری اے دیاں کہ شما زیکیں روچا کہ ما گیشاں چہ گیش شمئے کلوہ ونتگاں، پرچہ کہ زی بجلیانی چمبندوکائی شروع بوتاں و آئی ء وتی مکر و فریب بندات کتاں، گڑا شمئے میسج ہم پش کپتاں و یک و دو ٹیلیفون ہم آوار گیتک، آ ہم پش کپتاں۔ مرچی ما ہچ وڑیں میسج نہ وانیں، مرچیگیں میسجاں گڑا دو روچا چہ رند وانیں۔ شما چے گوشے؟ شما تپاکے؟ یقیناً۔ بلے ہر ہما مردم ء میسج کہ زی وانگ نہ بوتگاں، آ وتی میسجاں مرچی دوار دیم بداں و آ اے سدک بہ بی کہ من دروگ مرچی نہ بندگاں، واقعی من زی میسج دیم داتگاں، منی میسج کہ استیں وانگ نہ بوتگاں، پرچہ کہ میسج کہ وانگ نہ باں، وہد کہ کٹی ہلاس بی، گڑا ہما گوشداروک زانے چے گوشاں، زاناں منی میسج ء گونٹگ پرا، یکے گوشی مرچاں ما ریٹائر بوتگوں، بابا شمئے میسج بر وقت ء نیتکگاں و شما میسج واقعی دیم داتا، بلے ما پہلی لوٹیں کہ وہد ء روگ ء چہ گڑا شمئے میسج وانگ نہ بوتگاں۔ نوں مکائیں دیوان ء بنداتی رنگ دریں دانکانی و گوہریں دانکانی نیمگا۔ مرچی کہ مئے بنداتی گوہریں دانک کہ استیں گوشگ بی کہ گوہر قیمتی ء قدر ء بادشاہ زانتیں و ہر کس زیادہ کہ گپ جنت و آ ردی ہم سک باز کنتیں و ہر کس کہ ہاموش بوت آئی ء را نجات رسیتیں۔ ہر کس کہ دروازگ ء تاں دیراں بٹکی و پرائی ء المی ء دروازگ پچ کنگ بیتیں۔ و گیشیں کندگ ء را دل، گیشیں کندگ ء چہ مردم ء دل مردگ جوڑ بیتیں۔ تو وت ہجرت بکن و وتی چکاناں بزرگی ء میراث ء بدے و تئی نزیکیں سیاد ہما انت کہ تئی نزیکی ء لوٹ انت و تئی ہیرواہ انت و نا کہ تئی آ ہاندانی یا خاندانی رشتہ دار بہ بنت و کہ آ دل ء تئی دژمن بہ بنتیں و پیسرا ہما کس و عزیزانی حال پرسی ء بکن کہ آہانی ردوم بزاں پرورش یا رست و ردوم، پرورش ء ذمہ واری تئی سرا بہ بیتیں یا تئی سرا انت۔ چہ شما شرتر ہما انت کہ آ پہ وتی لوگ ء مردماں شرتر انت و مردمانی تہا شرتر ہما انت کہ آ مردماناں پائدگ پجارین انت یا پائدگ پجائینیت۔ بیکاری دلارا بے ہاٹی و نادراہ جوڑ کنتیں و رحم کنوکانی سرا رحمان ہم رحم کنتیں۔ تو زمین والاہانی سرا رحم بکن، آزمان والا تئی سرا وت رحم کنتیں۔ اے بوتہ مئے مروچیگیں گوہریں دانک۔ شاید بہ گوشداروکاں ما بچاراں کہ مزن مزنیں نفسیاتی ہما زانتکار کہ آ انسانی عقل و واہگانی بابت ء تجربت دارنت۔ آوانی گوشگ انت کہ بنی آدم ء مدام ہمے جہد بوتا و ہست انت کہ انسان وتی کٹم یا وتی ذات و کٹم و براہندگی ءِ تہا چہ کلاں چہ گیش نام پیداک بکنت و دنیا ءِ تہا ہرچی کہ مزنیں کار کہ بوتگ انت، درست ہمے جبزہ ءِ واہگانی سرا، واہگانی آسر ہم ہستیں و واہگانی سرا انت۔ و اے دگہ ہبرے کہ نوں بازیں مردم وتارا چہ دومیاں دیما آرگ ءِ ہاترا وڑ وڑیں کار دستا گرگا انت و ہمے وڑیں راج کہ ایشی ءِ تہا معاشی و مالی بروبری بہ بیت، گڑا راج ءِ تہا مال ءِ گیشی ءَ را مردم مزنی یے لیکگ بیتیں و مزنی لیکیتیں۔ و تا الما اے وڑیں چاگرد ءِ تہا نندوک دنیائی شان و شوکت ءَ را مزنی ءِ درجہ ءَ دینت۔ وقتے کہ مال و دولت برزی ءِ حد ءَ بہ بیت، تا ہبر تچک انت کہ ہلاریں روزی حدانی کس پابندی ہم نہ کنتیں۔ رشوت کوری تالان بیتیں، رشوت کور منصبانی سرا نندوک بنتیں و چہ بے وسانی بے وسی ءَ ناجائزیں پائدگ چست کننت۔ ملک و قوم ءِ مڈی ءَ پہ دیم روتیں و ایمانداری، گشادکاری ہراب نہ بیت، چے گوشنتے، زیان نہ بیتیں و آ پہ ہراب نہ روتیں و ملک ءِ مڈی کہ پہ درمانجاہ و دگ و سڑک و وانگ جاہانی جوڑ کنگ ءِ ہاترا ایر کنگ، تا ناجا آہانا ورگ بیتیں و آہانا زور آہانا ورگ بیتیں، بغیر عذرا۔ گڑا اے وڑا کار بزاں پہتا نہ بنتیں۔ آسر و نتیجہ ہمے بیتیں کہ کمکے گندے ہور بہ بیت، گڑا تئی دگ و سڑکانا آپ بارتیں۔ اسپتال و درمان جاہ کپنتیں۔ باز وقتا آہانا تاوان ہم رسیتیں، آ تاوان بار ہم بنتیں۔ زمیندار بزگانی ہوناں چوشنت و وتی دولتا را گیش کنگے ہاترا گیشیں سیت و نپے کاروبار بنا بیتیں و مجبورانی سرا بازیں سیت و نپے بار ایر کنگ بیتیں کہ آ چہ مجبوری ءَ اگاں یکے پہ وام بزوری تا آئی ءَ را دو پدی دیگ، اے وڑا وامدار ءِ وام گیش بوان بنت و ہمینکس ودنت کہ آ ہچ بر ہمے وامانی چیرا در اتک کت نہ کنت و وتی ڈگار مالاں پہ ارزان بہا کننت و دست ہالی بنت۔ دومی نیمگا سودکارانی تجوری چہ حرامیں پیسہاں ہم پر کنگ بنتیں، پر بنتیں۔ و یک نیمگے اگاں ما بچاریں کہ گریبانی چک پہ یک بیلی نانا حیران و پریشان بنتیں، ورگی شے و چیز نہ بنتیں و آ دو سری بہا کنگ بنتیں و ہمے ہاترا آوانی تہا انچیں چیہے ہوار کنگ بیتیں کہ اے پہ انسان ءِ زند ءَ تاوان بار بیتیں و اے وڑا مردم نادراہ ہم بنتیں تا درمان ہم وراں و درمان ہم ساپ نہ انت و آہانی تہا ہم بے ایماناں ہدا بزان چے چے مان کتگ و گوں انسانی زند ءَ لیب کنگا انت۔ و یک نیمگے ہم ما بچاریں کہ بے جاہیں رسم و رواج انت کہ ایشانی سرا گریبانا ہم سرین پروشتا و گریبانی ہم سرین پروش کتا و گریبانا سرین پروش کتا۔ جی ہو، اگاں کسی ءِ بچے یا جنکے آروسی حد و سیمسراں کہ سر بوتا، آئی ءِ ہمے واہگ بیت کہ آ ایشاناں چہ دومیان چہ بستر، بزاں گیشتر آہانی گوں پہر و شان ءَ آہانا سور و آروس بدنتے۔ ظاہر ہے، غریبیں مردمے، آ و اے جہدا کنتیں، پرچہ کہ چاگرد ءِ توکا ہمے چیز رواج کپتا و ہمے ہاترگی آ پہ وام ءَ تچیتیں، آ وام زوریتیں۔ بس یکیں واہش ہمے بیتیں کہ راج ءِ تہا مردمے سر برز بہ بیتیں۔ گوشداریں پربندا، پدا کائیں گوں شما حال و احوال کنیں۔ یا ہدا، اے چہ پیمیں دنیاہے، کسی ءِ دامنا گوں بندوکاں۔ ماہ و استال کلکشان و روچ، کسیا چنکے پر گشانا انت۔ اے کجام راستیانی مانا انت؟ یا ہدا، اے چہ پیمیں دنیاہے؟ سہب ءَ در کیت چہ گسا یکے، مگربا ژند و پند واتر بی۔ چماں چارت نہ کنت چکانی، تیوگیں روچ ءِ محنتانی مز۔ گلہیں آرتے ءَ نہ بنت کولے و نہ بنت کولگرے ءِ کامپولے۔ چم بچکندے ءِ گماں کور انت، دل روک دل اشکریں جگر دور انت، رہگوزی وہد سربتگ راہے، یا ہدا اے چہ پیمیں دنیاہے، یا ہدا اے چہ پیمیں دنیاہے۔ بس کہ اوپار ءِ کد ءَ سر رتکا، نوں اے انسان ءَ باز دم برتا، صبر ءِ قیدا چہ بوج ءِ دریا ءَ، بلے یک پاریگی پتار بدنت، نیاز بندیں دلاں گوں ارمان ءَ سر ریچیت، بلے گیدی ءِ دراہیں دشت ءُ میدان کوہ ءُ گیاباناں، وہدے بانوریں دستاں ہنیکاں، ہون ءِ رنگاں گوں لوج دنیا ءَ، یا ہدا نوں کروج دنیا ءَ، یا ہدا نوں کروج دنیا ءَ۔ کپوت ءُ سلور۔ جی ہاں۔ اے بارہ ہم گپ ءُ تران کنگ بیتیں۔ بلے باز جوانیں پربندے ات یقیناً، علی جان داد ءِ پربند، شاہ جان داؤدی ءِ وشیں توار ءَ شما اوشکت، باز جوانیں پربندے ات۔ کپوت ءُ سلور ءِ بارہ گپ جنیں۔ ءُ مئے بلکنا موضوع گوں دپ کپیتیں۔ ہمیشی ءَ ما بندات وتی بنگپ نہ کتا، شمئے ٹیلیفوناں یکشلا تیرباری ایں، تیرگواری ایں۔ جی ہو۔ گوشاں کہ گرماگ ءِ موسم ات، یک سلورے آرا سک تن ءَ گپتگ ات۔ آ پہ وتی تن ءِ پروشگ ءَ یک تلاوگے ءِ کرا شت۔ اناگت ءَ آ شترت ءُ تلاوگ ءِ تہا کپت۔ آئی ءَ چہ تلاوگ ءَ ڈن ءَ درآہگ ءِ باز جہد ءُ کوشست کت۔ سک زور ئے جت، بلے آئی ءِ درستیں جہد بے کار بوت انت ءُ سلور مرگ ءِ کرا ات۔ ہمدا نزیک ءَ یک کپوتے بال ات۔ وہدے کہ کپوت ءَ آئی ءَ را دیست، تہ آئی ءَ سلور ءِ اے حالت سگت نہ کت۔ آئی ءِ دل ءِ توکا پہ سلور ءَ رحم اتک۔ کپوت ءَ چہ یک درچکے ءَ چہ تاکے سست ءُ تلاوگ ءِ تہا سلور ءِ کرا دور دات۔ سلور ہمے تاک ءِ سرا لک کپت ءُ پہ سلامتی ڈن ءَ در اتک ءُ آئی ءَ پہ کپوت ءَ باز نیک دعائی کت۔ لہتیں روچ ءَ رند یک روچے سلور ہما تلاوگ ءِ کرا گوزگ ءَ ات کہ یک شکاری مردے وتی تپنگ ءِ نشانگ پہ ہما کپوت ءَ بستگ ات کہ درچک ءِ سرا نشتگ ات۔ کپوت ءِ جان کہ سلور ءَ ہترہ ءَ چہ رکینتگ ات، تہ دیست گڑا آئی ءَ سگگ نہ بوت۔ آ شکاری ءِ دست ءِ سرا لک کپت ءُ یک انچیں گٹے پاتکے کہ آ پچ لرزت ءُ آئی ءِ دست ءِ تپنگ کپت ءُ کپوت ءَ بال کت۔ اے کسہ ءَ چہ ہمے معلوم بیت کہ آئی ءِ آسر اش انت کہ نیکی بکن، گوں تو نیکی کنگ بیتیں۔ جی ہو، شما ہم نیکی بکنے، گوں شما نیکی کنگ بیتیں۔ ما وتی گلیں گوشداروکاناں بگوشیں کہ مارا انو اے نمبر ٹیلیفون مکنے جگراں، انو اے نمبر پدا گڑا مارا مکن کنگ بوتگاں۔ ما نوں چون بگوشیں، چے بگوشیں؟ نوں راہ ہمیش انت کہ ما وتی ٹیلیفون نمبر کنیں بند، بند کنگ ءِ وجہ ہمیش انت کہ شما کنے تنگ ءُ ما وتی نمبر ءَ بگوشیں گوں کہ مئے نمبر انت کجام، گوں شما بنت ہم سنگ۔ شعر بو ماشاءاللہ۔ جی ہو۔ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ شما گوں ما جڑت کت کنے۔ مئے نمبر ءَ نوٹ بکنے۔ مئے نمبر کجام ما زانے؟ 0852414370۔ ادا شمئے نمبر ہوار کنگ بنت ءُ جہد بکنے کہ ہمے نمبر ءَ مارا ٹیلیفون بکنے، دگہ نمبر ءَ مارا ٹیلیفون مکنے۔ آئی سبب ہمیش انت کہ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ مارا مکن کنگ بوتگ کہ شما وتی موبائلانی سرا نمبر گرے ءُ پمیشکا ما نمبراں وتی موبائلیگاں بند کنے ءُ شما ٹیلیفون ہوار گیجیں۔ جی، شما ٹیلیفون سرک دیگا ات، اگاں ہراب بوتاں گڑا ناعلاجی ءَ ما پدا موبائل ءِ نمبر ءَ اعلان کنیں، گڑا نوں شما مارا ٹیلیفون کت کنے۔ 0852414370 ءِ سرا شما گوں ما ہم جڑت کت کنے۔ گوستگیں روچ ءَ ما چارگاہ سوشل میڈیا ءِ توکا یک پیریں مردے اسپتال جاہ وپتا، گڑا آ وتی، آئی ءِ عجیبیں چم درگڑتگاں، پریشان حالیں، تحت ءِ سرا اینگو آنگو چارگاں، دل ترکیں۔ گڑا آئی ءِ چیرا یک نوٹے لکھتگ، ہما ہمے نوٹا روان کہ اے یک جاگہے ءَ، جاگہ ءِ نام ءَ نہ گراں، کہ اے اودا یک سپرنٹنڈنٹے بوتا۔ او اے ایشی ءِ زنگ ءُ شکایت ہمے بوتا، ڈاکٹر ڈاکٹرانی کرا کہ منی دپ ءِ توکا چیزے سرگا ایں، آ لوسانی لیٹیناں تا کرم کپتا۔ جی ہو، آ کرم کپتا۔ گڑا آ گوشی کہ ایشی ءَ وتی وہد ءَ بغیر رشوت ءَ ہچ کار پہ کس ءَ نہ کتا۔ نوں رشوت یک انچیں ہرابیں چیزے کہ اے یک رندے گوشن کہ ہمے مرد ءِ کرا یک ماسی اتکا، آئی ءِ مرد بیران بوتا، آئی ءَ گوشتا منی حقداری ہم بدے۔ گڑا اے مرد ءَ گوشتا بغیر رشوت ءَ من دات نہ کن، چونکہ ماسی ءِ کرا ہچ نہ بوتا۔ گڑا آئی ءَ ہمے زالبول ءَ بددعا کتا کہ تو مئے حقاں تئی دپ کسیں کرم کپات۔ بددعائی مزورے و نیک دعائی بزورے۔ اے گپ ءَ چہ ہمے زانگ بی۔ جی السلام علیکم، کئے جڑتگے؟ جی، شما ٹیلیفون سدگا ہاں روگا ہاں، سبب چی ہیں؟ برے برے مسئلہ بوت کت کن شمئے کرا کاردامیانی۔ او شما یک انچیں جاگہے بوشتے کہ شمئے سگنل کار بکناں۔ او زیکی روچا مردنی من بے حالاں کہ عالم تراتی نود بازار چی منا میسج کتگا۔ او شاکر زامرانی پربندے ہم لوڈ کتگ۔ عالم جان، من چہ تو چہ معذرت معافی لوٹیں۔ بلے جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی، صدیق جان، من عبدالرشید جنداری صاحب پر۔ جی، مرچی بنداتی وش بہت تو بوتگے ہو تو بہ باتے۔ ما مرچی گپ جنگا ہیں کہ تو نیکی بکن گوں تو نیکی کنگ بیتیں۔ تو ایشی را چون گندے چاگردے توکا؟ ہیا نیکی کنگ بوگا ہیں؟ اگر نہ ما تہنا مے سرا نیکی بیتیں، نہ بلے پدا گپ مانا ہمے بی۔ واقعی گوں تو تہنا نیکی کنے نوں نیکی بی، اگر نیکی نہ کنے ہوں نیکی بی۔ جی، باز صدیق جان، جوانیں تو بندشی سر گپا، چونکہ نیکی باز قسم ہے۔ یک نیکی ہستی تو ہر پہ امید کنے نا۔ جی۔ بدلہ تو نہیں، بلکہ جب ہمیں یہ بدلہ ہونا، تو اگر مان لو بس نیکی دل لوٹی کجا نہ کجا ما ہم آئی واسطہ یک نیکیں کارے بکن کہ آئی بلے۔ ما نیکیں کار بلے۔ کتا۔ بلے۔ او یک ہستی تو ہر اللہ رضا کنے، تو نہ لوٹی بلے کارا نیکی ما پہ اللہ کنے، یک چیزے منا جی۔ ہمودا جی موضوع۔ جی۔ نیکی باز قسم ہستی کہ مردم بکنتے، بلے مرچی باندا باز ما گندگاں کہ نیکی مردم خیر پہ امید ہم کناں۔ او نیکی و پنچی مردم ہست کہ نہ کہ من اسی کہ سدی مردم ایک برابر اللہ رضا بھی بازیں مردم ہست کہ جی۔ نیکی ہم کناں کہ آپ جی۔ امید جی۔ دارا۔ جی۔ علمانا جی نہ کہ آپ عملی نیکی کار کناں۔ او ای و دنیا دودے ہم کہ تو کہ اسے شریعت کنے آئی ہم دل لوٹی کہ مفرج ہر حالہ شر کاری بکنی۔ بالکل صحیح۔ راست گوشے، راست گوشے، راست گوشے۔ ما یک جستے ترا کنگ لوٹاں۔ باز مردم گوشی کہ تئی پتینکاں چے ما، اے لبز پتینک چی ہر گوشاں؟ اے پتینک وقت زمانگا اے بلوکانی میں پتینک بوتگاں کہ ہما اگر زرے بوتا، چیزے بوتا، پینکانی توکا یا چیزانی توکا دست داتگاں، ایر کتگاں۔ ہمے پینکانی توکا ایر بوتگاں، اے پتینک نہ وقتی باندا مالی پر گونا۔ کہ آ الماری کار است، آ دے بلوک و پیریں کہ نا بوتگاں، جی، جی۔ ہما پلاسٹک بوتگاں یا آنی سرا پیسے بوتگاں، چیزے بوتگاں، بوتگاں، یا کہ بند کتگاں، ہمے پاکانی تہا ایر کتگاں۔ جی، جی۔ جی، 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 جی۔ لک منت وار، 1 منٹ و 60 سیکنڈ گوں تو گپ بوت۔ ما وتی گلیں گوشدار۔ جی۔ بلے، بلے جگر، ما ترا بالکل۔ تو یک گلگے گوشدارے، یک گلگے گوشدارے نا۔ راستے یاد کنوکی سک بازاں، یکے بحرین چہ عادل زہیر دشتی انت۔ عادل زہیر برو بین بوتا۔ عادل زہیر برو بین بوتا۔ عادل زہیر طبیعت چون ہے؟ ما حال نہیں۔ الحمدللہ، شکر نو برابر ہے۔ او آ چنچو بھی منزل آئے نادرا جائے؟ جی۔ چنچو بھی منزل آئے؟ نادرا جائے کجام منزل آئے؟ کجام طبقہ آئے؟ اچھا، مانی کلا گوشتی سیزدہمی طبقہ بوتا۔ آ، سیزدہمی طبقہ بوتا۔ گڑا پوٹو موٹو نہ گپتا، دیم نہ داتا؟ بالکل سر، دیم نہ داتا، وتی سر راز بلکہ سر بات سے کبا۔ ہاں، اچھا، ٹھیک ہے، شر، ما چارنے ورگ مرگانی پوٹو۔ امداد انور، امداد انور پنجگوری ہے اور تاجیر سے جاؤا، بلے۔ عبدالصمد سے جاؤا۔ جی، جی۔ اور تجا بعد گوشدار سر، گوشدار واجہ لال بخش دوست ہیں، نو آ بات ڈیٹیل بھی سے اندر پروگرام کے ما بھی بار بار من آپ سے جستا کہ جی، جی، تئی توار شت۔ شاہ فیصل ءِ گلگ اتکا مارا سر بوتا۔ شاہ فیصل گوشی زاناں مئے پیغام سر نہ بنت یا ما چہ مراگش ءَ ریٹائر کنگ بوتگ انت؟ اناں۔ ہر روچ روچ ءِ، ہر روچ روچ ءِ سرا تاپا دیگ و گدارا ہم توریتیں۔ اچھا، گوات ءِ ساہگ آپ ءِ رنگیں۔ تو نبشتہ کتا، من نزاناں تو پرچے اے گپ نبشتہ کتا۔ و شاہ فیصل ءِ زیکیں پیغام ءَ من وانان نے کہ درسیں مردمانی سنچ و زانت و سرپدی شعور یک حساب ءَ نہ بنت و پمیشکا چک ہما سنچ ءَ زورنت، ہما سنچ و لائکی ءَ سرپد باں و سرپدی و شعور ءِ چیرا ردوم زوریتیں، ہما وڑیں زہگے بیتیں۔ جی، برے برے من یکے گوشی تو مکے، مشی ہاو برے برے مکگ ہم بیتیں، لبز جندر نیتیں۔ جی، کہ چہ کجا چہ جڑتگے مئے گوما؟ انور بلوچ چیروک ءَ گپ آیاں۔ انور جان، وش اتکے۔ انور جان، 0852414370 ءِ سرا۔ اے نمبراں تو باریں بگوش گوں مہلوک بزاننت، نوک آؤکیں سنگتاں، نوک آؤکیں گوشداروکاں ما وش اتک گوشیں۔ و کوہنینانی شمئیگانی من شمئے دلبڈی۔ جی سر، 0852414370۔ اوہو، اے چی بو؟ اے تو پدا شر شر بگوش، اے وڑا کئے اشکن؟ مئے وڑا 0852414370۔ کم کہ وتی موبائل ءِ مائک ءَ کم کہ انگت دورتر بکن۔ تی ہاں۔ دور کائی۔ ماشن دور تو شے دور کائی۔ 7 کلومیٹر سرا زبان تو کم کم مچان بنا۔ ہاں، گندے نا، شما شے دور رہیں۔ ماشن دور رہیں۔ ماشن دور رہیں۔ ہاں؟ شما چے شے؟ ماشن دور ایں۔ ماشن منے ندکار کلا یک شپے دیوانگ پگرانی، ندو نمدی و کندیلے حیالے تاسپیں ڈیلے، اناگہ برمش گوشاں کپت، وتی بے برمشی ءِ چادر سرا پروشت، پوشت، وتی بے برمشی ءِ چادر سرا پوشت۔ مروچی من گوں ماہ ءَ ہچ وڑیں کولے نہ پیڑاتگ۔ بگندے ماہ ءَ بلکیں دل سکین داتگ ات وسیا چہ کلیں عالماں اندیم شپ ءِ پاساں ژلکانیں۔ جوانی ءَ گنوکیں دل نہ مرینیت۔ بلائیں شعرے حامد ولی ءِ۔ واہ ظالم واہ۔ ظالم، ظالم۔ من کجا ظالمی کتا نگبہ سر تو مرا ظالمی گوش۔ جی، آوڑے ظالم کہ من دور راہ پیداکیں۔ اگاں بوچے ککر روکے سرا روکے سرتکا دے منی واجہ، اے چکاں واہ و زاری انت۔ ندا گوشت نا، پدا چنڈینت سر وتی۔ بلا یاد نہ، بیالوں۔ بلی۔ باز ایں۔ جی، بگوش نوں تو دور نہ کنے۔ مرچی ما گپ جنگیں کہ واقعہ مردم نیکی بکن، مردم گوں نیکی کنگ بی، اگاں نہ مردم ہچ مکن نیکی کنگ بی۔ جی، اور سر ایشی ءَ من اے وڑا پریچاں کہ تو وھدے کہ دل ءِ توکا یکے ءِ بابت ءَ نیکی کنگ لوٹے، گڑا ہچ وڑیں لالچ و کہ ہما انسان ءَ یا کہ ہما چیز ءَ چہ مدار۔ تو وھدے کہ بندہ ءِ رضا ءَ و بندہ ءِ رضا ءِ واسطہ نیکی کنے، گڑا تئی نیکی بی فائدگ بیت۔ تو وھدے کہ پاکیں رب ءِ وشنودی ءِ واسطہ یک انسانے ءَ یا کہ درختے ءَ یا کہ حیوانے ءَ گوں نیکی کنے، گڑا تئی نیکی ہچ گار نہ بی، دنیا و آ دنیا تئی نیکی است۔ تو کہ یک انسانے وشنودی ہاترا کنے، گڑا تو لازم آئی ءَ چہ گلہ دار بے کہ من پلانی نیکی کن، من نیکی نہ کو۔ باید کہ نیکی من اللہ وشنودی ہاترا بکنا، اے نیکی گڑا اعتبار گار نہ بی۔ بلے آ انسان تئی گوں بدی کنت، بلے پاکیں اللہ درا تئی نیکی ہمود است و ایر بیت۔ جی، جی، ما میسج وانی آئی را جواب بکن۔ جی، کلوہ اتکا مارا ہوران گل چہ جمک ءَ چہ گوشیں کہ سر تو چون ئے؟ سلام برسی انور بلوچ ءَ و سوتے سونگی پلے کن عظیم بلوچ ءَ۔ وعلیکم سلام۔ جی، ما وتی بانکیں گوہار گڑا تو جن تو تانا سلام ءَ را لکھو، پدا زانے چی گوشاں، اے کلوہ کہ وانت نا، پدا گوشاں، ہاں۔ ما وتی بانکیں سنگینیں گوہار ہوران گل ءَ گوں دل ءِ جہلانکیں منت واراں کہ آئی ءَ وتی قیمتیں وہد ءَ چہ وہد کشت و دیوان ءَ بہر زرت، وتی اے شہد و شکلیں گپ و گالوار دیوان ءِ بہر جوڑ کتاں و یقیناً بزاں کہ ما، چی گوشاں، وشنود بوتیں۔ جی ہاں سر، بالکل۔ جی، لک منت وار۔ آگے گوں ما جوڑگے، انور ڈونکی تئی گوں دل ءِ جہلانکاں منت وار۔ 0852414370 ءِ سرا شما گوں ما جوڑت کت کنے۔ تنا وہدا تک شمے کلوہی وانگ بی، ٹیلیفونی گرگ بی۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، قدیر صاحب، چے حال ایں؟ وش ڈاڈ ئے؟ چون ئے منی جگر، تئی وشیں، شریں، شیرکنیں، شوکیں نام کئے؟ منی شوکیں، شیرکنیں نام ایں عبدالصمد چہ رودبن ءَ۔ او، عبدالصمد، تو کجانگو بوتگے، گندگ نہ بوتگے جگر؟ ما ہمے چہبار ءَ نہ بوتگاں، ما ہمدا بوتگاں، بلے خیر، ما تئی ہبر گوش داشتگاں، بلے فون نہ کتگ۔ ہاں۔ یک سوتے ہستیں، صابر کہ سعید صابر ءِ، جاوید کہ گوں پٹکیں بالاداں، گوں پٹکیں بالاداں، دوست بئے تو سک مارا، گوں پٹکیں بالاداں۔ اے اشکتا تو اناں؟ ما چون ءَ دیر دیر ءَ اشکتا بلکن ءَ۔ بلے، بلے۔ یک ٹیلیفونے اتکا پلے پشتا، ما آئی ءَ را ہوار کنیں، تو چے گوشے؟ اجازت دیئے؟ بلے، بلے۔ شت۔ توار ءَ ما گوشدارگا۔ نہ، نہ، شت، شت۔ پلے پشت ٹیلیفون ءَ چہ ما چی سست شت۔ بلے ما بگوشاں کہ ماسٹر نوربخش ءَ، ماسٹر نوربخش تئی لک منتواراں۔ اگاں گندے تو 0852414370 سرا گپ بجنے، گڑا تئی آواز سک صاف بی۔ اچھا، عبدالصمد ملان رودبنی، رودبنی، جی، جی، تو چے گوشگ لوٹے؟ نیکی چون ایں؟ نیکی ءَ چہ شرتر و نہ، بلے پیسر لہتے مردم ءَ گوشتگ کہ نیکی کر دریا میں ڈال۔ ایشی مطلب ہم بلوچ کو بگوشو، بس مطلب ہم سمجھا نہیں ہے۔ انو اگاں تو کسے، ہاں، ہاں، راستے گوشتا نا، اگاں تو انو کسے گوما نیکی بکنے، انو بالفرض آ یکے ءَ را تو بگو کہ اے چات اے، ادا مرو تو کپے گوشی زاناں من کوراں، من نہ گندگا ہاں، اگاں آئی ءِ چک کہ استیں بے راہ روی بہ بی، تو بگوش کہ تئی چک کہ استیں مرچاں راہ ءَ چہ ردیں، او آ غیر اخلاقی و غیر رسمی دود و ربیدگاں گوں بندوکیں، لہذا آ تئی گوشی منی چکیں، منی زراں، ترا چے، تئی چنتمی۔ ہمے واسطہ گوشاں مرچی مرے دور و باریگ اگاں تو نیکی کو آ تئی گٹ ءَ فٹ بی۔ یعنی بہتر ہے کہ تو نیکی مکن۔ گڑا مطلب ہمے چیز ہے۔ مقصد نیکی کنے تو پس ہے نا، تو غریب کم گشادے مردم ہے۔ ٹھیک، بات صحیح ہے۔ جی ہاں، سرپد بوتے، ما انچو سرپد بوتے گوں۔ جی ہاں، سرپد بوتے۔ جی ہاں، لک منت وار آگے گوں ما جوڑگے، تئی دیوان ءَ بہر زورگے۔ سلامے، سلامے۔ ہاں، گلے اتکگت سلامے، گلے اتکگت پیامے، منا داتگے سلامے۔ اے وشی پر بندے۔ جی، جی۔ جی، جی، بولو۔ سلام جی، منی ہم نام ہے ملاٹا عبدالصمد نام ہے نے۔ ہاں۔ یا من طرفا بڈی باری سلام برسی۔ بڈی و باری و بڈی و بگل سلام تئی شو تو سر بوتن گوانکی موجانی سر۔ لک منت، لک منت۔ یک تو کسے انور، انور۔ انور ہم سلام برسی۔ کل گوشداروکاں تئی نیمگا چہ سلام برسی، وش و وشدل و وشنام باتے۔ مجتی دراہ و سلامت باتے، دائم شات و گل و گنگلاں باتے، گوں پٹکیں بالادا دوست بئے تو سک مارا۔ گوں پٹکیں بالادا دوست بئے تو سک مارا۔ بازیں انچیں چم ٹیلگ ہستاں کہ آناں گوشاں کاٹار ٹیلگ، بادامی چم، او قلم کشیں پونز، او توسکیں پونز، او زنڈیں ٹیلگ، او کنڈیں بروان، او کنڈیں بروان ءِ سرا ہم بازیں سوت پر بندگ بوتگاں۔ او بازیں مئے گلیں گوشداروکاں کہ مارا ردی ءِ ہاترا گوشاں کہ منی نماسگ قدیر واحد، منی میسج ءَ مرچی بوان گوں، بالکل تئی میسج ءَ ما مرچی وانی، بلے ماسٹر نوربخش ءِ ٹیلیفون ءَ ہوار کنیں کہ پلے پشت ءَ اتکا۔ جی، واجہ وش اتکے۔ جو وشنام بات، واجہ جوڑے، طبیعت وشے؟ الحمدللہ، ما وش و جوڑ برابر ایں۔ ریڈیو توارا کمکے کسان بکن، دانکہ آواز پدا ریفلیکٹ مہ بیت۔ ماسٹر نوربخش، منی آواز پدا منا پیداکیں، تئی آواز ہم پدا منا پیداکیں، یا کہ تو ریڈیو چہ دور ببو، یا کہ ریڈیو چہ نزدیک مبو۔ جی۔ جی، جی، ترا بھی زوریں تو اسٹیٹ، PTCL والا، لینڈ لائن والا اسٹیٹیون بکاٹی مکا ہو۔ جی۔ جی، جی، تو، جی، ماسٹر تو گپ جا۔ ماسٹر تو گپ جا۔ ماسٹر، ماسٹر، پدا ریڈیو آواز برز بو، ما گڑا PTCL زوریں، پدا مارا ٹیلیفون کا ماسٹر نوربخش۔ جی، السلام علیکم۔ جی۔ آئی کوکو۔ چش کرے شوئے زمانگے نماسگ۔ جی، بچن شما من چون بکنیں؟ منی دل گوشی وتی سرا کچیں، سرا کہ کچیں نہ گوشی خدا کا گنجے کو کبھی ناخن نہ دے۔ جی ہو، آرگل دشتی تئی لک منتوار، سلام دیگے، آہگے گوں ہمراہداری کنگے، کہ تو اتکے دیوانا بہر زورت۔ 0852414370 سرا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجل، کئے چہ کجا چہ جڑتگے؟ قاسم عبداللہ چہ کلگا۔ آواز ءَ کسان کہ ریڈیو ءِ جگر۔ کلگ کلانچ ءَ۔ آواز جہل نہ کن ریڈیو ءِ کہ تئی آواز ڈبل منا پیداک ءَ سر بوگ ءَ۔ آواز تو دھیمی رکھ یار، ریڈیو کی کیا کر رہے ہو؟ Please turn off the volume. ہاں، کسان کت نا؟ آرگل پدا تئی لک منتوار۔ جی۔ بگوش چے گوشگ لوٹے؟ من سر عارف بلوچ ہے۔ تو عارف بلوچ ہے؟ عارف تو کے ہے؟ برے تو دگری گو پتوش ما عارف بلوچ ہاں۔ عارف، من قاسم ہاں، عارف بلوچی گانا ہے مشین۔ اچھا، عارف بلوچ ءِ سوت ءَ تو لوٹ کنے۔ تئی لک منتوار قاسم، کلگ کلانچ ءَ۔ منی نماسگ قدیر واحد منی میسج ءَ بوان گوں، بالکل کئے گوشگا ایں، کئے گوشگا ایں؟ منی شریں گوہار گوشگا ایں، شبیرا، اوا شبیر، اوا شبیر۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بس قومی چہ گوماز دگا۔ اوہو، قومی صاحب، بیا کہ آتے۔ جی، جی۔ چون ئے تو قومی؟ وش جوڑ بوتگے؟ واجہ، کیا حال ہے؟ حال بالکل وش ایں، تئی چی حال ایں؟ خیر، خیر۔ صاحب، سارے جاوید ءَ من طرفا باز باز سلام کاں۔ جی، جی، وعلیکم السلام۔ آئی نیمگا چی نیکی ءَ چون گندے؟ نیکی چی یے؟ نیکی وجہ، نیکی یک شریں چیزے، لیکن مرچیگیں زمانگا نیکی یعنی مکن زیادہ، یعنی نیکی کنے زیادہ تو وت پس ہے۔ اے نہ، من گوشیں بکن، نیکی بکن، بلے حال مدے۔ من بالفرض نیکی، نہ، نہ، قومی بچا ما یک گپے ترا گوشی نا، انو تو گندے تئی غریبی کم گشادے مردمے، تو حج سرا حج کنگا ئے، تو روگا ئے، بلے تئی غریبی مردمارا کستیں، آہرا گولی زر نیستیں، آ تلوسگا ایں، زنزرگا ایں، مرگا ایں، بلے منا و ترا ہچ وڑیں پرواہ ہم نیستیں۔ ما پرچا اے ڈول کنیں؟ گڑا اے ڈولا منی اللہ حج قبول کن، اے ڈولیں منی نماز اللہ قبول کن، اجتماع ایں، تبلیغ ایں، اے انو بوگا ایں نا۔ مہلوک رواں چار چار ماہ، شش شش ماہ، سالے سالے من زاناں چون تو جناں، وہد جناں، بلے آئی کار و کارپداں ما گندیں کہ آ وتی ہمساہگ ءِ حق ادا نہ کن۔ تو وتی ہمساہگ ءِ لوگا یک انچیں چیزے بدے کہ آ سہی مہ بی، یک انچیں توسطے چی بدے کہ آ سہیگ مہ بی۔ اے ہم یک نیکی یے۔ او واجہ، اے بلاہیں ہبرے کہ یعنی یک مردمے رسے تبلیغ کنت، کیسے رسے 4 ماہ کار کا، 3 ماہ کار کا۔ لیکن آ بتا اسی تبلیغ یعنی داری کنی۔ جی، جی۔ پیرے مرد نے کہ ہر چیز، لیکن تبلیغ کنے ادا کائے بندے دروگ گوشے، اے گوشے فائدہ چی ایشی؟ جی، جی، بالکل، بالکل، بالکل۔ ما ہمے تو گپا جنیں، ما گوشاں بھئی اے ڈول مہ بی، مردم دروگ مہ بندی، مردم مدام دائم راست بگوشی، پرچہ کہ راستی ہما گواچنی راہ ایں، ہما راستی ہما تچکیں راہ ایں، راستی ہما مادنیں راہ ایں۔ لک منتوار آہگے گوما جوڑگے۔ قومی صاحب گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں شمے۔ دگہ سوتے ہستیں، باز وشیں زیبداریں، شمے نام ءَ ندر کنیں، ماسٹر نور بخش ءِ نام ءَ ندر کنیں، آر گل دشتی ءِ نام ءَ ندر، سرزے و جالار، من نزاناں کجام ایں، آر پہ گل ایشیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی وعلیکم السلام۔ تو سلام مدے، من سلام دیں۔ وعلیکم السلام۔ سلام کن۔ تو سلام مدے، من سلام دات۔ جی جی، دو دو سلام نہ بی نا۔ تو سلام مدے برے۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ جی، مرچی نیکی ءَ، چون گندے نیکی ءِ سرا ما گپ جنگا ایں۔ تو ہچبر نیکی کتا اگاں نا؟ گوں مہلوکاں بدی کنگ۔ ترا کئے نزان، ترا کئے نزان، تو سک مشہور ئے ریڈوا۔ ہاں، انچو منا نزان۔ اچھا سر، ما ولی کہ کسے کتا بلے پہ پیش دارگ نہ کتا، پہ اللہ رضا کتا۔ شر کتا۔ انسان ہمائی کہ یک نیکی کا بندہ گوما، گڑا کسے سک ظاہر مکن کہ ما اے نیکی کتا، ما اے ثواب کسے۔ بلے۔ مردمان پیش دارگا۔ بلے مرچی کہ ما چاگرد گندگا، اگاں یک کارے کناں، یک نیکی کناں، اگاں مردم کہ تک پیش مداراں، آیاں کسے چین و آرام نہ، سکون نہ دی۔ گندے نا۔ کوئی چیز را کسے ثواب نیست۔ ثواب نیست۔ یک ہزاریگے دیگا ئے، آئی ءَ را کسے دنیا ءِ پوٹو کشگا ئے، دنیا ءِ پوٹو کشگ بوگا ہاں۔ او اے ردیں گپے، اے بدیں عملے۔ و بایدیں ما اے وڑیں ردیں و بدیں عملاں چہ وتارا دور بداریں۔ جی لک منتوار آہگے گوما جڑگے، ما اوار گیجیں دگہ ٹیلیفون۔ جی ماسٹر نور بخش وش اتکے۔ جی واجہ۔ جی سر۔ الحمدللہ۔ شکریں، شکریں جگر۔ بگوش نیکی ءَ چون گندے؟ نیکی ءَ چون گندے؟ نیکی کار دریا مندار۔ نیکی کنے نی دریا تو چگل داتا۔ نیکی ہما چیزے کہ آئی ظاہر مکن۔ اگر تو ظاہر کنے بزن تو ہچ نہ کو۔ اگر نیکی ظاہر بوت، بلے۔ آ بے نئیں، بے نئیں۔ آ بے نئیں، ظاہر بوت بے نئیں۔ بے نئیں، بے نئیں۔ اللہ ءِ گورا بے نئیں۔ لک منتوار، لک منتوار۔ باز جوانیں گپ جت، باز جوانیں گپ جت۔ ماسٹر نور بخش آگے گوما جوڑگے گوں دل ءِ جہلانکاں منتوار۔ ما گوش داریں کیارا نبیل قادر ءَ شمئے کلانی نام ءَ ندر کنیں۔ بانکیں سنگینیں گوہار آر گل ءِ نام ءَ ندر کنیں۔ واجہیں کلانہیں واجہیں ماسٹر نور بخش ءِ نام ءَ ندر کنیں۔ او ما قومی ءِ نام ءَ ندر کنیں۔ عبدالصمد ملانٹی ءِ نام ءَ ندر کنیں۔ عبدالصمد رودبنی ءِ نام ءَ ندر کنیں۔ عبدالرشید ڈنڈاری ءِ نام ءَ ندر کنیں۔ دیوان مئے جیڑہ ءِ نام ءَ ندر کنیں۔ او دیوان گورکے پتر ءِ نام ءَ ہم ندر کنیں۔ درستانی نام ءَ ندر کنیں کہ ہر کس مارا گوش دارگ ءَ اِنت، دلگوش ءَ گوں اے جوانیں پربنداں بکنیں۔ آرگل دشتی وش اتکے دیوان ءَ۔ جی آرگل۔ اللہ ترا وش و جوڑ و دراہ و سلامت بکن۔ نیکی ءَ تو چون گندے؟ جی، عجیب رد بندگ ءَ مجارے میں چاگردے تو انچیں یک رواجی، مطلب رواجی است۔ جی، شمئے کرا کاردامیانی ایشو استیں۔ شمئے کرا کاردامیانی مسئلہ و جیڑہ انت، پمیشکا شمئے آواز، آرگل دشتی مارا شریں وڑیا سر نہ بوگا ات۔ ما پہلی لوٹیں کہ تئی ٹیلیفون ءَ را ما دیمترا جاری و ساری کت نہ کو، بزاں کنٹینیو کت نہ کو۔ مڑداریں گوشداروکاں، ما بچاریں کہ چاگرد ءِ توکا ما وڑ وڑا نیکی کت کنیں۔ ما یکے ءِ لوگا یک ہارتے بدییں، یک دانے بدییں، یک ورگی ساز و سامانے ما بدییں، و آئی ءَ را زری مدد بکنیں، یکے چوکے مان تو بوانینیں، یکے چوکے ءَ را مان تو وتی کرا بکنیں، یکے ایشیں کہ تئی ہما کارگشادی ہم گوں تو شر بی، و دومی ایشیں کہ آئی ءَ کم و زر تو دیئے، اے ہم یک مددے ہم بیتیں۔ بازیں انچیں مردم ہستیں کہ آ خود غرض ما گوشنے آہانا۔ جی، کئے جوڑتگے مئے گوما؟ جی، تئی کرا کاردامیانی ایشو ہستیں؟ جی، آواز رو تو کہ من نزاناں تو چی گوشگا ئے، بلے بجن گپاں۔ جی، من گوشے من نام واسطہ کا۔ جی، ما پہلی لوٹیں۔ پدا بچا ما نہ سمجھگا ایں، اشکا وہد زوال بوگا ایں۔ نوں تئی آواز شریں وڑے منا نیتیں سر نہ بیتیں، گٹ و مگٹ بی گڑا ما مجبور اوں کہ کنٹینیو کت نہ کنیں۔ پرچہ کہ مئے وہد برے برے مردم مئے آنکا چہ پسانی وڑا نا، پس دودی اور گڑا ہمے وڑکا مئے، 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 مئے۔ او شما، شمے گوں مئے، برے برے گوشن کہ زبان کہ مانگیشی مردم ءَ را گپ کہ ذہن ءَ نہ بی، گڑا مردم انچو بی، بہرحال ما ہمے گپ ءَ جنگا اتیں کہ تو یک نیکی وڑ وڑا قدم قدم ءِ سرا ہستیں۔ قدم قدم روان بے، نیکی مارا گندان ءَ کاہنتیں و چمانی دیما چیر اندر بالکل نہ بنتیں۔ جی، السلام علیکم۔ لازم گپ پورا بہ۔ بجن گپاں، منا اعتراض نیست، بلے پدا مانی گڑا گڈی پروگرام بی۔ بجن گپاں۔ جی برات، من گڑا زیادہ گپ جناں تو یک دو بند واناں، پدا تو اجازت ہے۔ بلے، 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 اجازت ہے، اجازت ہے۔ تو ٹیلیفون چی اوسا کتا، دو بنداں بوان گو نا، اجازت مگر۔ وہد رو۔ منی دو بند ندر پہ منی برات خدارام کریم ناما، انور علم ناما۔ منی زندا نیائے تو ترا اللہ سلامت کن، منی مرگا بکن واتر وتی دستا بدر دعا کن، سلامت باتے، روچ وش بات۔ وش وش دل باتے۔ تئی واجہیں براتانی نام ءَ تو دو بندے ندر کتگ ات۔ بہرحال، دگہ ڈولے نیا سمجھا نیات۔ بلے ہو تئی فکرے، یک دگہ ٹیلیفونی آوار گیجیں۔ جی، وش دل و وش نام باتے۔ الو، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ اللہ ترا مکشات، اللہ ترا مکشات۔ تئی بدلا مورے بمرا۔ اللہ سلامت بکا ترا، اللہ سلامت بکا۔ جی، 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 تو منا دل نہ، تو منا دل پخو اے دی گھنٹہ بی من چپڑ چپڑ رپٹگا، انگا تو منا جستا ہے کہ مراگش زانا چی انت تو؟ مراگش اشیں، انو تو نشتگے، انو تو نشتگے ترا ریڈیو دیما۔ جی ہاں، جی ہاں، من بالکل ہمیشی بارا گپا تو، تو بجن گپا۔ نیکی، انی زمانہ پیسرا وقت ہوتا، نیکی بکا، کم صبر نہ کنے۔ جی۔ یا مردم تو نیکی کو، جی۔ یعنی 100 سال یا مردم تو گلاس آپ دا، 100 سال وفا بکا۔ جی، بالکل۔ مرچی دورا، مرچی یعنی 2022 دورا تو یک، ہر یک یا تو نیکی بکا، گڑا تو بکا دریا دور دا۔ جی، بالکل، جی۔ جی، میں دگہ ٹیلیفونی گوما جڑے تھا۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ جی، جی، تو ریڈیو گوش دارگا نہ ہے؟ اگاں نہ گوش دارگا ہے؟ ما ریڈیو گوش دارگا، مگو ما عارف بلوچ توارا ہوٹل تالو۔ ہاں، ہاں، سوتا بھی دیں، کجام سوتے؟ ہوٹل تالو، کسر زمزیر ماپریں۔ ہاں، ہاں، ہوٹل تالو ہستیں جاوید؟ جی، پٹ ءُ لوٹ کنیں، ہوٹل وٹالو عارف ءِ توار ءَ تئی نام ءَ ندر کنیں۔ نثار میجر تئی ہم لک منت وار، مرچی پیغامانی روچ نہ ایں، بلے دیمترا وانین ئے۔ جی، آنی، تو سوتے لوٹ کتگ ءَ، مرچی فرمائش ءِ ہم روچ نہ ایں کہ ما شمئے فرمائش ہم پورا بکنیں۔ ہمے دابا مارا بانک بانڑی یات کنگا ایں، تئی ہم لک منت وار۔ ریڈیو ءِ جلوہ قدیر واحد، تئی لک منت وار۔ عرفان ناز چہ دور چہ پنجگور مارا یات کن، چہ پنجگور ءَ چہ، و بسول سنٹور ماڑا چہ جاوید جان الہی ہم مارا یات کن۔ ہمے دابا اعجاز مہر ہم گوں دل ءِ جہلانکا منت واراں کہ دیریگی مئے گلیں گوشداروکے بوتا، بلے مارا دور باریگاں کنجوسی کنگا، نہ ٹیلیفونی، نہ میسجے، نہ حالے، نہ احوالے، بلے آئی ہم گوں دل ءِ جہلانکا منت وار۔ رخسار، تئی ہم لک منت واراں۔ او مارا دگہ گلیں گوشداروکے ہچبر میسج نہ کن، زہرہ دشتی، بلے پدا گوشی کہ تو مئے نام، مئے میسج ءَ نہ وانے، مئے میسج پستگاں، من نہ زاناں کجا۔ بانک شاری تئی ہم لک منت وار کہ آہگے دیوان ءَ بہر زورگے او کلانی گوں دل ءِ جہلانکیں منت واراں ندر کنیں۔ او ٹلو ٹالو ءَ شمئے کلیں گوشداروکانی نام ءَ لوٹیں اجازت، زندگ بیں، گوں ہمے کول و قرار ءَ گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، بلے نیکی یک نہ یک نیکی شمارا مرچی کنگی، مرچی نیکی شمئے چی ہیں، آ نوں شمئے گوما منحصر ہیں۔ او ما لوٹیں اجازت، اللہ ءِ گنج رحمتانی باہوٹ بات۔